الذين بايعوا محمدا نحن الذين بايعوا محمدا على الجهاد ما بقينا ابدا. من هغه خوش نصیب خلق یو چې من په لاس محمد رسول الله صلی الله علیه وسلم بیعت او لوز کړی دی او څومره چې بدن کې روح وي په جهاد او اسلام باندې موږ خپل ځان او مال قربانو. على الجهاد وفي رواية على الإسلام ما بقينا أبدا. ہمیشہ بھی اور ولی زگی چی دا جماعت بنفس خود یو بہترین کار دی بیا پدی کی مالیت تاغ شخصیت تے چاہے تا امام الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم ہوئی دائم مرگرتیا کیوں اس انعام ورکول غواری کا نا فدرسی کم انعام ورکولی کی طلباء محنت کرے آئی دی پار باقی دا انعاماتی سندنی اس امام الانبیاء صلی اللہ علیہ وسلم صحابہ سے انعام ورکی تو انعامی وقتی نورکی عارضی نورکی دائمی ورکی آئی وقت ان پیغمبر زود کراؤ اسم زوتی گی تر قیام قیامت پوری زوتی گی. امام الانبیاء باری تعالیٰ طرف سے متوجہ کی گی اللہ طرف کا اور سوال کی کہ اللہم لا عیش الا عیش الآخرہ فاغفر الانصار والمہاجرہ. لیکن اصحاب الصفوف مسجد آئی وقت کمزور ہو داسی مزیدار نو جوڑ شبو کی ناستو سنگریزوانو کی ناستو گٹو باندے ناستو تاسو ہم جماعت داسی مزین جماعت نشتے او خارو کی ناسی جذبہ دیر مزیدار دی اشعار تو برے اللہم لا عیش الا عیش الآخرہ اللہم لا عیش الا عیش الآخرہ فاغفر الانصار والمہاجرہ. اللہ مہربان اصل جن چلے او حقیقی جن چلے اغف بل دے آخد آخرت جن دے اصل جن بل دے دا عارضی ملمسکیا دا دنیا زندگی چلا دا ملمسکیا دا. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا عبداللہ ابن عمر رضی اللہ عنہ اگیبان اللہ سکتی کن فی الدنیا کا انکا غریب او عابر سبیل دا سے بہت لکچتا سپی جنینا اپراو ناشنا کسے یا پلار تیر دن کے دی دنیا سر بزر نہ غوٹا گئے زکر چدا دنیا نہ دا اللہ خوقدا نہ دا پیغمبر خوقوا اور نہ دا خو خلق خوقدا اس بھی جگڑے کے دنیاویت دی اللہ خوقا نہ دا پیغمبر خوقا. اللہم لا عیش الا عیش الآخرہ فاغفر الانصار والمہاجران. صحابہ اکرام دا یک نشود دا خود دوش ود شو من خود صرف اخفل اغا محبت او من اکار کولا دا خود دعاگانو سیلاب شروع شو اگی بیا اخفل عقیدت اکار کی وی نحن الذین بایعو محمدا علی الاسلام ما بقینا ابدا. بیا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمائی سبحان اللہ حال تخذ الدعاگانو کمیر خنوک اللہم لا
والمهاجرا کلا کلا وی فاغفر الانصار والمهاجرا او کلا وی فرحم الانصار والمهاجرا کدا مغفرت خبر شي صحابہ مغفور په دعا د پیغمبر